یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جݙاں عرب دا چن چڑھے دھرتی تے، تھیا کفر ونڄ کافور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں جݙاں عرب دا چن چڑھے دھرتی تے، تھیا کفر ونڄ کافور۔ ہن ہلدے ککرے کسریٰ دے، او سوہݨے وقت سحور۔ نئیں وال برابری کر سڳدے اے سدرہ تے معمور۔ ہووے دل دی اکھ زندہ شفقت، او ہر گھر سرکار دا نور۔ ہووے دل دی اکھ زندہ شفقت، ہر گھر سرکار دا نور۔ یا رسول میں پچھیا عید دے چن کولوں، تینوں کدے کسے عید کرائی ہئی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اس آکھیا میری قسمت وچ ہک رات ایہو جیہی آئی ہے۔ سوہݨی عرب شریف دی دھرتی تے انگلی محبوب ہلائی، اس انگلی دے نال اشارے دے میں ترٹ کے عید منائی ہے۔ اس انگلی دے نال اشارے دے میں ترٹ کے عید منائی ہے۔ حضور توجہ فرماؤ، میں جیویں وعدہ کیتے کلام تہاکوں نواں سݨاؤں۔ سبحان اللہ۔ فرمیسو۔ ارشاد۔ ہاں، ہو رحمت بݨ سرکار دا آوݨ، بسم اللہ۔ ہو رحمت بݨ سرکار دا آوݨ، بسم اللہ۔ سئیں آصف عباسی سئیں، بسم اللہ، توجہ فرماؤ۔ میں حضور دے انہاں غلاماں کوں پیا سݨوینداں جیڑھے حضور کوں اڄ ویلکم ٻیٹھے کریندن، حضور کوں خوش آمدید ٻیٹھے اکھیندن۔ او کون ہن حضور دے غلام؟ میں ݙیکھݨ چاہنداں۔ سبحان اللہ، ذرا اچی آواز نال۔ او رحمت بݨ سرکار دا آوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ ایویں کرو نا، سبحان اللہ اچی آکھݨی ہے۔ ایندا مطلب اے ہے کہ سبحان اللہ آکھݨ the time آ ڳیا، ذرا ٻولو سبحان اللہ۔ او رحمت بݨ سرکار دا آوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ اور رب دے پاک حبیب محمد عربی دا، اور رب دے پاک حبیب محمد عربی دا، او کل دھرتی ویران وساوݨ، بسم اللہ۔ کل دھرتی، انشاءاللہ سئیں، بݨا موڈ انشاءاللہ، انشاءاللہ چس بݨ ویسی۔ سبحان اللہ اچی آواز نال، ماشاءاللہ۔ اللہ سئیں، جیڑھا سبحان اللہ اچی آکھے، اڄ رات مختیار شاہ صاحب دی زیارت تھی ویسی۔ تے انہاں دے صدقے مدینے والے دی زیارت تھی ویسی۔ سبحان اللہ۔ او کل دھرتی ویران وساوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ 12 ربیع الاول کوں گھر مطلب دے، 12 ربیع الاول کوں گھر مطلب دے، یا رسول اللہ، سوہݨیا، 12 ربیع الاول کوں گھر مطلب دے، 12 ربیع الاول کوں گھر مطلب دے، او پاک نبی دا منہ مسکاوݨ، بسم اللہ۔ او پاک نبی دا منہ مسکاوݨ، بسم اللہ۔ ہاں، امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ اور واہ جو قسمت پاتی پاک حلیمہ نے، او واہ جو قسمت پاتی پاک حلیمہ نے، او جھولی وچ لجپال کوں پاوݨ، بسم اللہ۔ او جھولی وچ لجپال کوں پاوݨ، بسم اللہ۔ ہاں، امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ اور حضور شعر ݙیکھسو، حضور قبلہ ہاشم شاہ سئیں، ہن سردار توڑے جو سارے نبیاں دے، ہن سردار توڑے جو سارے نبیاں دے، او ول وی جو دی روٹی کھاوݨ، بسم اللہ۔ مرضی دے مالک ہو یار، میں پورا زور لاتے سبحان اللہ ہوئے نہیں آئی جنہیں میں سݨنا چاہنا۔ توجہ فرماؤ، یا رسول اللہ، ہن سردار توڑے جو سارے نبیاں دے، ہن سردار توڑے جو سارے نبیاں دے، او ول وی جو دی روٹی کھاوݨ، بسم اللہ۔ میں ہک واری ول موقع ݙتے، حضور دی سادگی تے ٻولو سبحان اللہ۔ او ول وی جو دی روٹی کھاوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ آ ڳئے او رب جیندے سانگے جڳ جوڑے۔ شاعر اکھیندے، اے درخت دھرتی تے سارے کیوں لینس؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ساری ہنیں دی ڈیوٹی ہے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ درخت دھرتی تے سارے کیوں لینس؟ اے پھل باغ ٻوٹے پیارے کیوں لینس؟ ساکوں تاں رکیندو جو لائٹنگ نہ کرو، خدا توں تاں پچھو اے تارے کیوں لینس؟ جڳ جوڑے، ول حوریں دا رل سہرا ڳاوݨ، بسم اللہ۔ حوریں دا رل سہرا ڳاوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ امت کوں آ سینے لاوݨ، بسم اللہ۔ حضور فرید پاک دی روہی دے وچ کھڑا ہو کے جے حضور فرید پاک دی ڳل نہ کریے تاں بڑا عجیب لڳدے۔ سݨو توجہ دے نال، میرے حضور فرید